ڪري رهيا آهيون ته chief secretary Asif Haider Shah civil اسپتال ڪراچي جو هنگامي دورو ڪيو آهي. چيف سيڪريٽري سول اسپتال ۾ ڊينگي جي مريضن جي علاج جو جائزو ورتو. چيف سيڪريٽري سول اسپتال ۾ ڊينگي وارڊ جي کوٽ تي ڪاوڙ جو اظهار ڪيو. ايم ايس سول اسپتال چيف سيڪريٽري کي ٻڌايو ته مختلف وارڊن ۾ ڊينگي جا 16 مريض علاج هيٺ آهن. چيف سيڪريٽري طرفان ڊينگي جي مريضن لاء دوائن ۽ بسترن جي فراهمي يقيني بڻائڻ جي هدايت ڪئي. چيف سيڪريٽري اسپتال ۾ موجود مريضن کان علاج بابت پڇا ڳڇا ڪئي. چيف سيڪريٽري سول اسپتال ۾ ڊينگي وارڊ قائم ڪري طبي سهولتون وڌيڪ بهتر بڻائڻ جي به هدايت ڪئي. اوهان کي آگاهه ڪري رهيا آهيون اهم خبر جي حوالي سان ته chief secretary Asif Haider Shah civil اسپتال ڪراچي جو هنگامي دورو ڪيو آهي. چيف سيڪريٽري سول اسپتال ۾ ڊينگي جي مريضن جي علاج جو جائزو ورتو. چيف سيڪريٽري سول اسپتال ۾ ڊينگي وارڊ جي کوٽ تي ڪاوڙ جو اظهار ڪيو. ايم ايس سول اسپتال چيف سيڪريٽري کي ٻڌايو ته مختلف وارڊن ۾ ڊينگي جا 16 مريض علاج هيٺ آهن، چيف سيڪريٽري طرفان ڊينگي جي مريضن لاء دوائن ۽ بسترن جي فراهمي يقيني بڻائڻ جي هدايت ڪئي، چيف سيڪريٽري اسپتال ۾ موجود مريضن کان علاج بابت پڇا ڳڇا ڪئي. چيف سيڪريٽري سول اسپتال ۾ ڊينگي وارڊ قائم ڪري طبي سهولتون وڌيڪ بهتر بڻائڻ جي به هدايت ڪئي آهي. اهم خبر کان اوهان کي آگاهه ڪري رهيا آهيون ته chief secretary Asif Haider Shah civil اسپتال ڪراچي جو هنگامي دورو ڪيو آهي. چيف سيڪريٽري سول اسپتال ۾ ڊينگي جي مريضن جو علاج جو جائزو ورتو. چيف سيڪريٽري سول اسپتال ۾ ڊينگي وارڊ جي کوٽ تي ڪاوڙ جو اظهار ڪيو. ايم ايس سول اسپتال کي چيف سيڪريٽري کي ٻڌايو ته مختلف وارڊن ۾ ڊينگي جا 16 مريض علاج هيٺ آهن. چيف سيڪريٽري طرفان ڊينگي جي مريضن لاء دوائن ۽ بسترن جي فراهمي يقيني بڻائڻ جي هدايت ڪئي آهي. چيف سيڪريٽري اسپتال ۾ موجود مريضن کان علاج بابت پڇا ڳڇا ڪئي. چيف سيڪريٽري سول اسپتال ۾ ڊينگي وارڊ قائم ڪري طبي سهولتون وڌيڪ بهتر بڻائڻ جي به هدايت ڪئي. اهم خبر کان اوهان کي آگاهه ڪري رهيا آهيون ته chief secretary Asif Haider Shah civil اسپتال ڪراچي جو هنگامي دورو ڪيو آهي. وڌيڪ تفصيل معلوم ڪنداسين. ٽيليفون تي موجود آهي ڪراچي کان سنڌ ٽي وي نيوز جو چيف رپورٽر فياض قريشي. جي Fayaz, chief secretary Asif Haider Shah civil اسپتال ڪراچي جو هنگامي دورو ڪيو آهي، دوري بابت آگاهه ڪجو. بلڪل عبدالقيوم، سنڌ جي چيف سيڪريٽري سيد آصف حيدر شاهه اڄ اوچتو مختلف جيڪو اسپتالن جو دورو ڪيو آهي جنهن ۾ سول اسپتال ڪراچي شامل آهي ۽ اهڙي طرح سان سنڌ گورنمينٽ اسپتال 50 بيڊ شاهه فيصل ڪالوني ان جو دورو ڪيو آهي ۽ چيف سيڪريٽري پاران ڊينگي جي مريضن جي علاج معالجي جي حوالي سان جائزو ورتو آهي. چيف سيڪريٽري سنڌ سول اسپتال ۾ جيڪو مخصوص ڊينگي وارڊ نه هجڻ تي ناراضگي جو به اظهار ڪيو آهي ۽ ايم ايس سول اسپتال ان حوالي سان کيس بريفنگ ڏني ۽ ٻڌايو ته مختلف وارڊز ۾ ڊينگي جا 16 مريض علاج هيٺ آهن ۽ پيٿالوجي ليبارٽري ۽ ٻيون جيڪي طبي سهولتون جي حوالي سان به چيف سيڪريٽري معائنو ڪيو ۽ جيڪي دوائون ۽ بيڊز جي جيڪا ميسر هجڻ جي حوالي سان يقيني بنائڻ جي حوالي سان ڊينگي مريضن کي هدايتون جاري ڪيون ۽ سندس اهو چوڻ هيو ته اسپتال ۾ موجود جيڪي مريض آهن انهن جي علاج جي حوالي سان کيس تفصيلي جيڪا معلومات به ڏني وڃي ۽ ڊينگي وارڊ قائم ڪري طبي سهولتن کي وڌيڪ بهتر بنائڻ جي حوالي سان هن هدايتون به جاري ڪيون. اهڙي طرح سان سول اسپتال جي آڏو جيڪي مين روڊ تي يا اندرين علائقن ۾ انڪروچمينٽ ۽ غير قانوني جيڪا پارڪنگ آهي ان جي حوالي سان به هن ناراضگي جو اظهار ڪندي انهن کي ختم ڪرڻ جي حوالي سان ڊپٽي ڪمشنر کي حڪم جاري ڪيو ۽ سندس اهو چوڻ هيو ته ان حوالي سان به کيس تفصيلي جيڪا عملدرآمد جي رپورٽ ڏني وڃي. ٻئي پاسي chief secretary Sindh government Punjab head اسپتال شاهه فيصل اسپتال به اوچتو پهتو ۽ اتي پڻ قائم جيڪو ڊينگي وارڊ ان جو دورو ڪيو ۽ اسپتال ۾ سهولتن جو پڻ جائزو ورتو، اسپتال جي ضرورتن ۽ ايم اينڊ آر جي حوالي سان مينٽيننس ۽ رپيئر جي حوالي سان به جامع جيڪا رپورٽ پيش ڪرڻ جي حوالي سان هدايتون جاري ڪندي ڊپٽي ڪمشنر ڪورنگي کي حڪم ڪيو ته کيس تفصيلي جيڪا بريف مهيا ڪئي وڃي ۽ جيڪا مرمت جا جيڪي معاملا نظر اچي رهيا آهن ان کي درست ڪرڻ جي ضرورت آهي ته ان حوالي سان فوري کيس رپورٽ پيش ڪئي وڃي جيئن اسپتال کي وڌيڪ بهتر ڪري سگهجي. جي عبدالقيوم. ٺيڪ آهي فياض.